بسم الله الرحمن الرحیم. السلام علیکم ناظرین محترم، قومای گل. پیشنه دفعه که مو خنجقه شمو یک خبر را دادی شمو را از توسط قاسم علی فردی، دیگه بسیار مردما از مو کانتکت کدک، از مو پرسان کد. مو هر چی بلد بودی مردما را که است مو مشوره را دادی. دیگه هیچ خبر نبودی، گفتی از فلانه آدم شمو معلوم می‌تنین. ساید مو اونا را گفتی که چی رقم شمو می‌تنین او ساید را اپروچ کنین یا بله ازو شمو کال کنین. دیگه اینی امروز آمده قد یک دیگه خبری خوش بلده مردم، خصوصا بلده ازو نوجوانا. آقای قاسم فردی، خوش آمدید موگی تو را باز قد خبری دیگه. ای خبری دیگه چیزه؟ تشکر آقای چاگر که بار دیگر که د دفتر مو تشریف آوردین. آقای چاگر، خبر دیگر است، مخصوص برای نوجوانا است، دختر و بچه. Prime Minister Youth Skill Development Program کس آغاز کده منه بلوچستان، بالخصوص منه کویټه. ای کس College of International Skill and Development نو پروگرام آغاز شده. د کویټه منه هفت مراکز ای پروگرام آغاز کده. خصوصا بلده مردم از مو کدام کدام مراکز است؟ موسی کالج برای بچیچا اور مهدی حسن موسی کالج برای دخترو. هزاره ټاون والا کدام جای؟ بله، هزاره ټاون هم سیټی کمپس بلوچستان یونیورسیټی بروری، بچه و دختر اونجا رفته که ټریننگ کده می‌تنه. خو ای ټریننگ چیز چیز است؟ منه ازی کدام کورس است و ای کورس 100 فیصد فریه؟ 100% ای کورسا فری است. بالخصوص ای اسکیل برای ازو نوجوانای اونا که خواهشمندی برو است، خامخا اونا می‌خوای اسکیل خو ډیولپ کنه، برای ازونا بسیار گلډن اپورچونیټی، باید مستفید شونه. هر کسی خواهشمند ازی که سبی کره، کم سے کم عمر ازونا 18 تا 40 ساله را باشه. یعنی کرایټیریا ازی که سنمی 18 تا 40 ساله را شمو می‌تونین بلده ازی چیز اپلای کنین. اپلای کنین 18 تا 40 ساله را و کم سے کم تعلیمی قابلیت مټریک یا انټرمیډیټ باشه. بالکل. خو، مټریک، کم سے کم مټریک است، ازو بال که هرچند باشه، ازو کار نداره. صحیح. اولنه کورسز چهار لینگویجز پڑھاو موشه: انگلش آیلتس، دومنیش است کورین لینگویج، سیمنیش است جاپانیز لینگویج. جاپانیز لینگویج هم است. چهارمنیش است جرمن لینگویج. جرمن لینگویج هم یعنی دوچ هم یاد میده منه ازی. منه ازنا ای ډیوریشن چی چند؟ ډیوریشن تقریبا منه ازی ټریننگ شی کس، ای کورسز شی کس از 3 ماه تا 6 ماه شده می‌تنه. مطلب هر کورسز کس مو ټایم پیریډ شی مختلف است. زوریا کس 3 ماه، زوریا 4 ماه، زوریا تا 6 ماه. و دویم منه ازی کوکنگ، شف، رستورانت منیجر. کلنری آرټس هم است، پروفیشنل کوک جور شونه، اونا هم ازی استفاده می‌تنه. بهترین اپورچونیټی د مفت است از طرف حکومت. حالانکه د مفت ازو الان نیه، امی ټکسای خودون شمو است، باید که ازی شمو استفاده کنین. دیگه چیه؟ موشن گرافیکس. موشن گرافیکس، هر کس می‌خواد منه گرافیکس پیش بوره، بهترین اپورچونیټی بلده ازنا. بس جیم ټرینر. جیم ټرینر، الان او دوستو که می‌خوایه خوب ټرینر جور شونه، دیگه اینی اپورچونیټی بلده ازنا هم است. خو، بس منه ازی e-commerce and digital marketing. امازون ورچوئل اسسټنټ او هم است، او رم پڑھاو مونه شمو ره د چیز د مفت از ټکس از خودون شمو. بس منه ازی ټراول اینډ ټوریزم منیجمنټ، منه ازی هاسپیټالیټی آپریشن اینډ منیجمنټ هم است. اینی بخش هم است منه شی، بالکل. منه ازی mobile application development, advanced web app development. یعنی ویب هم شمو جور می‌تنین. بالکل، ویب ډیولپمنټ هم منه ازی کورس شامل است. Fashion designing and dress making. Early childhood education, domestic worker، د ای بخش هم شمو ره که است کورس میدیه فری. دیگه چیه؟ منه ازی روبوټکس هم است، انټرنیټ آف تنگز و یعنی آخر شی است گرافیک ډیزایننگ، پرنټ میډیا. الان یک گرافیک ډیزایننگ است که تعلق شی از پرنټ میډیا، بلده ازو هم کورسز است. Graphic designing, UI and UX. اینا رم شمو ره مفت کورسز میده. آقای چاگر، بسیار وقت کم است، باید نوجوانا از ای نیو شارټ کورسز کس فایده بال کنه. از ای پیش هم جوانا کس خبر داشته بوده که زوریا مورفته د کینټ بایټس مورفته بوده. ای کس، ایم کس بایټس گام منه شی کس گینه چونه نفرا ره کس می‌گرفت، یک مخصوص لیمیټ داشت نه، امونا ره می‌گرفت. یعنی اینا کس منه علاقه بالکل باید زیاد سے زیاد جوخ در جوخ پارټیسپیټ کنه و از ای ټریننگ، از ای سرویسز باید فایده بال کنه. Prime Minister Youth Skills Development Program ای زیر College of International Skills Development اینا آغاز شده. بزودی جوانا بوره که اپلیکیشن سبمیټ کنه و از ای سرویسز کس فایده بال کنه. بالکل، د آخر که ما قد شمو امی ره موگیم که مطلب بلده ازی کورسا مردم لکا روپیه رم خرچ کده رفته د کراچی، لاهور، اسلام آباد، ای جاگه کورس کده. این دفعه اینا نفریای پروفیشنل آورده، انزی کورس تو خو هر بخشی که شمو می‌خواین، شوقین هستین یا می‌خواین که پروفیشن خو جور کن، مفت شمو ره یاد میده از ټکس از خودون شمو. باید که ازی استفاده کنه، تمام بچا استفاده کنه. یعنی وزیر اعظم یوت سکیل ډیولپمنټ پروگرام که فون نمبر شی هم است بلده شمو، یعنی شمو توخ کن که 03246745506 دیگه 0 03004449847. اینی لمبر استه، بله ازی شمو کال کده انفارمیشن گرفته می‌تنین. هر کس می‌خوایه که موسی کالج داخله بگیره، بلده ازو شمو یگو انفارمیشن درین؟ ما امروز قنجیغه چند دانه پروفیسور اونجی گپ زدم. تایم کم استه، باید که مردما باید اپلیکیشن خو سبمیت کنه. بله ازو که استه شرط چی که استه، اولنی که مطلب که استه متریک یا انترمیدیت تعلیمی قابلیت باشه و عمرش از 18 تا 40 ساله باشه و منه ازی که استه شناخت کارت کاپی، چار عدد پاسپورت سایز فوتو اور منه ازی امو تعلیمی دستاویزات هم لازمی قرار داده. اینی چیزا ده کار شمو. قاسم فردی صاحب قنجیغه شمو گفت، دیگه کس که خبر نداره اینی ره قد مردم شیر کید. اگر خوش شمو آمد یک دانه لایک هم قنجیغه شی کنید. دیگه قد اینی تر خبرا انشالله مو بار دیگر ده خدمت شمو حاضر موشی. اگر کدام کوتاهی از پیش مو شده شه، کدام لفظ مو صحیح ادا نتنسته، ده پیش شمو مو معذرت خواه. دیگه یک جهان تشکر، زنده باشی، خوش باشی. خوش باشی.